علي مدد ڪيريو اسان جو تمام سٺو پيارو دوست آهي ۽ علي مدد ڪيريو جو هڪڙو تعارف اهو به آهي ته پاڻ هڪڙو سماجي ڪارڪن به آهي ۽ سماجي ڪارڪن سان گڏ تمام سٺو سنگر به آهي ۽ ڪافي ڪوالٽيز آهن علي مدد ۾ پر مون کي جيڪا ان جي ڪوالٽي وڻندي آهي جنهن جو مان مداح آهيان هو آهي سنگنگ تمام سٺو ڳائيندو آهي ۽ مان چاهيندس ته علي مدد کان ڪا سٺي شيء ٻڌون. جي علي مدد ڪا شيء آهي الله جي ڏن مان ڪا ٻڌايو. بس سائين مڙئي ٽٽل ڦٽل آواز ۾ ٻڌايون ٿا. ڪڪر ڪڻ ڪڻ ڪري ياد مون کي ڪجان. واھ. ڪڪر ڪڻ ڪڻ ڪري ياد مون کي ڪجان. رات جڏهن ٺري رات جڏهن ٺري ياد مون کي ڪجان. ڪڪر ڪڻ ڪڻ ڪري ياد مون کي ڪجان. هير ٿڌڙي لڳي رقص باطل ڪري. هير ٿڌڙي لڳي رقص باطل ڪري. هير ٿڌڙي لڳي رقص بادل ڪري. ساهه ٿڌڙا ڀري ياد مون کي ڪجان. ساهه ٿڌڙا ڀري ياد مون کي ڪجان. ڌر تتيء جو جڏهن گهر جي ڀت تي ويهي. او ڌر تتيء جو جڏهن گهر جي ڀت تي ويهي. ڌر تتيء جو جڏهن گهر جي ڀت تي ويهي. ڪانء ڪان ڪان ڪري ياد مون کي ڪجان. ڪانء ڪان ڪان ڪري ياد مون کي ڪجان. هير ٿڌڙي لڳي ياد مون کي ڪجان. ڪڪر ڪڻ ڪڻ ڪري ياد مون کي ڪجان. واه واه علي مدد واه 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 زبردست انشاء الله علي مدد کان اڃا به سٺي هڪڙي ڪليڪشن ٻڌنداسون ۽ توهان کي علي مدد جي آواز ۾ تمام سٺي شاعري ۽ تمام سٺيون ڌنون ٻڌڻ جي لاء ملنديون مهرباني.